آ عقل و دانش کہ کارمرز کن، اے سوچ، فکر، تو آ سیاسی حوالہ ایں۔ بلے مئے بازیں لیڈر کہ دیما اتکگ، نام پیدا کتا، آہانی سبب، آہانی وسیلہ ہمے اسٹوڈنٹ تنظیم بوتا۔ تو ایشی چنچو ضرورت است و ایشی سرا بدیں بندش ہم بی، ورنہ اکیڈمک حوالہ، علمی حوالہ، سیاسی ماحول پیدا بی تاکہ آ ٹاک شو پولیٹیکل سائنس وڑیں سبجیکٹ وانگ بی تو لازم آئی بدی چیزی نہیں۔ جی، اے بابت چیزی گوشی۔ سر، انچو کہ تو سوال ءَ کتگ، سیاست ءَ را بنیادی صورت ءَ سمجھگ لوٹی، سیاست چی ہے؟ ہاں۔ اے بدنصیبی مئے کہ مئے ملک ءِ توکا سیاست ءِ سرا کسی قدغن نہیں است، تعلیمی ادارہ انت کہ سیاست ءَ را شو شریں نظریہ چارگ نہ بی، حکومتی سرپرستی ءَ چی۔ بلے بنیادی صورت ءَ اگر تو سیاست ءَ چارے، سیاست تو عبادت ءِ نام ہے، سیاست تو خدمت ءِ نام ہے۔ اور ملک ءِ قیادت، قوم ءِ قیادت کجا چہ کیت ہیں؟ ہاں، ضرور ہمیں دیما رواں، لیڈر جو ملک و قوم ءَ را قیادت تو دئے۔ ہاں۔ و تعلیمی ادارہانی مقصد چی ہیں؟ تعلیم دیگیں، علم دیگیں، شعور دیگیں، تربیت دیگیں۔ تربیت دیگیں۔ ہمیں ادارہ چی تی ڈاکٹرز جوڑ بی، ہمیں ادارہ چی تی انجینئرز جوڑ بی، ہمیں ادارہ چی تی کسی پروفیسرز جوڑ با، ہمیں ادارہ چی تی سیاسی کارکن جوڑ با۔ جی۔ اے سیاسی کارکن کہ تعلیمی ادارہ چہ جوڑ بی، بنیادی صورت ءَ آ تعلیم یافتہ یک سیاسی کارکن بی۔ ہاں۔ آ سماج ءَ را باز سما بیتیں۔ ہاں۔ آ معاشرہ ءِ شر و گندگ ءَ را زانتیں۔ معاشرہ ءِ توکا شعور ءِ آرگ ءَ وتی کرد ادا کت کنتیں۔ جی۔ تو ما سرپد باں کہ بلوچستان ءِ تعلیمی ادارہ انت توکا کہ چو کہ یک سیاست ءِ سرا قدغنے لگتا، ہاں۔ ایشی بلکہ پاکستان ءِ توکا سیاست ءِ سرا قدغن ءَ را ختم کنگ بہ بیتیں۔ پرچا اگر تو سیاست ءِ قدغن ءَ را تعلیمی ادارہ تو ختم مکنے، یک المی یک کسیں یک فیکٹے کہ تئی سرا قیادت ءِ بحران کیت ہیں۔ ہاں، لیڈر نہ بی، جوڑ نہ تئی بی۔ کسی قوم ءِ سرا ایز اے نیشن رویں، ہاں۔ پاکستان ءِ توکا اگر پالیٹکس ءِ سرا پابندی ہیں، تو یقیناً مرچی ءَ چی 30 سال ساری تو پاکستان پارلیمنٹ ءَ برو بچار اور آ وت پارلیمنٹرین ءَ بچار کہ آ درا ہمیں تعلیمی ادارہ چی فارغ التحصیل سنگت بوتگاں، آ بیسٹ ڈیلیور کتا، آ زانتا مئے مقصد چی سیاست کنگے۔ و مرچی سیاست ءِ سرا قدغنی پابندی، بلے بلوچستان ءِ توکا بلوچ نوجوان باز سما ءَ آ وتی سیاسی جہد ءَ را دیما برگا، سیاسی پڑ ءِ توکا وتی کردار ادا کنگا، یقیناً دیما بھی کنتے۔ تو آئی ءَ کمپیئر کت کنے کہ زیکیں قیادت و مرچی قیادت کو زمین و آسمان ءِ فرق ہیں، پرائرٹیز انت کو چینجز اتکا۔ پرچا اگر تعلیمی ادارہ توکا سیاست بی، گڑا سیاسی کارکن ہی بانداتی قیادت ءَ کاں۔ اگر تعلیمی ادارہ توکا سیاست نہ بی، اور تئی کارکن کسی سیاسی حوالہ، کسی پختہ نہ بی، سیاسی عمل ءِ حصہ نہ بی، بلوچستان و بالخصوص ملکی کسی ایشوز آنا تعلیمی لیول ءَ سرپد نہ بی، تو آئی ءَ را تو ہر جاگہ ءَ برے آ تئی منزل ءَ ترا سر کت نہ کنتے۔ گوشت کنے ہما ڈرائیور ءِ حساب بیتیں کہ تئی رہبر کہ آئی ءَ را جہاز ءَ گونی چلائینتے نہ کاں۔ تو تعلیمی ادارہ انت کہ سیاست الم ضروری ہیں۔ و مطالبہ کناں تئی پروگرام ءِ توسط ءَ چی کہ باید حکمران، حکومت اور ریاست ایک قدغن ءَ را ختم بکاں، بلکہ سیاسی ماحول تعلیمی ادارہ انت کہ ترا میسر بکنتے۔ تاکہ آؤکیں وقت ءَ کسی قوم ءَ را، ملک ءَ را، وطن ءَ را، سرزمین ءَ را کسی رہبری کنوک لیڈر بہ بیت۔ باز جوان۔ باز جوان، گپ مجلس دیما رویں۔ ڈاکٹر طارق صاحب، تئی فیلڈ ءِ حوالہ کہ تو ٹی بی آف the director ءِ جہت ءَ کار ءَ، چی عہدہ تئی؟ ڈسٹرکٹ ٹی بی افسر۔ ڈسٹرکٹ ٹی بی افسر۔ تو لازم ٹی بی نادراہی بابت ہم جستے کناں کہ تئی فیلڈ ءَ تو کار کنگا۔ ٹی بی نادراہی مجموعی طور بلوچستان ءَ چہ وڑ گندگا ہے، ہلاس بوگا ہے، ختم بوتا، کون پرسنٹیج ہستیں، تو مشرف در کمو سرپدی بدے گئے والا۔ سر، ٹی بی تو پاکستان واحد ملک ہے، مطلب، ٹی بی، مطلب، ختم نہ بوتا۔ ٹی بی سرا، مطلب، مئے بلوچستان، پورے بلوچستان، یک گلوبل است، پی ٹی پی ءِ گلوبل ءِ کار کنگا ہے۔ مطلب، اودا سبی ہم، مطلب، یک جاگہ سے اودا من آفیسر، سر، اودا تو سہولیت من درا داتا، ڈی ایچ کیو من ڈیجیٹل ایکسرے داتا، مطلب، ڈیجیٹل ایکسرے آئی، مطلب، تو ایکسرے کن تو آئی پرسنٹیج ہم گوشگ بی اے ٹی بی پرسنٹیج ہے۔ دومی می ٹیسٹ است جین ایکسپرٹ۔ یک، مطلب، ڈی ایچ کیو، ڈسٹرکٹ ہیڈ کوارٹر سبی من داتا۔ ایف اے مائیکروسکوپ، جدید سر مائیکروسکوپ من آر ایچ سی لیڑی ہم داتا۔ بی ایچ یو سلطان کوٹ، آر ایچ سی لونی، و درا سبی من سر اودا کار کنگا۔ لیکن یک چیز است، مطلب، آئی نے سر ٹی بی آنی کورس پورا 6 ماہ ہے سر۔ آئی بالکل آئی گولی، آئی ٹیبلیٹ پنکچوئل بہ بی۔ بالکل فرض نماز، مطلب، ڈولا سر۔ بلے دا، مطلب، کمے لاشعوری استے، کمے نا، مطلب، خواندگی استے، چے استے کہ 3 ماہ آئی ٹی بی چے میڈیسن ورے، 3 ماہ بعد آئی ٹی بی بیکٹیریا نے کم بی، مطلب، آئی وجہ من جوڑ بوتا۔ لیکن نہ، ایشی سر ٹوٹل مطلب علاج استے 6 ماہ استے۔ آ گولی نہ ورے، آ شروع MDR، multi drug resistant, او پدا یک ایشر دومی MDR، XDR، یک دومی، مطلب مئی سر مئے مطلب کار ایستے کہ مخلوقانی مطلب شعوری، باید شعوری کمپین بہ بی، شعوری مطلب او بہ بی، اے ٹی بی مطلب قابل علاج مرض ایں۔ لیکن آ وتی میڈیسن آ مطلب ہر چیز سر ہوتا فری سر۔ باز جان۔ اہمیں نقطہ دیما، ڈاکٹر صاحب، مئے مجلس ہم گڈی بہرا ایں۔ تو لس مردماں تو اگاں یک کلوہے یا گپے، خاص کر ورناہاں یا حالاتانی توکا، پرچہ کہ حالات وتی جاگہ ہستاں، بے روزگاری وتی جاگہ ہستیں، غریبی و بزگی ہم ہستیں، بلے باز انچیں مثالے ڈاکٹر ءَ گو کہ PCS king دیما، انچیں مثال باز کہ کمیشن لدا سیس توکا عذاب ہوا۔ تو آہانی بابتا آہاں چی تو یک سر و سوجی یا دزبندی و مات پتاں و چکاں کنے چی؟ سر، ورنانی بابت۔ منت وارتے۔ تئی پروگرام ءِ توسطا چی ما بلوچستان ءِ و بلوچستان ءَ چہ ڈن بلوچ نوجوان و بلوچستان ءِ تک نندوکیں تمامیں اقوام ءَ را گوشگ لوٹاں کہ مشکلات و مشکل ترین دور تئی ناکامی ءِ سبب مہ بیت، تئی کامیابی ءِ گرگ ءِ واسطہ تئی سکین دیگ ءِ سبب بہ بیت۔ واہ، واہ، واہ۔ اگر تو وتی مشکلات آناں وتی سکین دیگ ءِ سبب سمجھے تو یقیناً ہمے مشکلات ترا کامیابی ءَ گوں ہمکنار کناں۔ ہاں۔ انسان وتی مشکلاتانی چاری گڑا وتی جد و جہد ءَ را دیما با، وتی جد و جہد ءِ منزل ءَ را دیما برت کت کنت۔ اگر انسان مشکلات ءَ چی بدہ بیت اور اے بسوجی کہ وہ منی کرا وسائل نیستاں، ذرائع نیستاں، من کت نہ کئیں، وہ یقیناً آ ختم بیتیں، آ فنا بیتیں۔ منی درخواست انت پروگرام ءِ توسط ءَ چہ تمامیں گوش داروکاناں کہ ما وتی طاقت ءَ را، وتی مشکلاتاں وتی طاقت بکنیں، وتی کم وسائلی ءَ را کستیں، وتی کستیں بہانہ جوڑ مکنیں۔ بہانہ جوڑ مکنیں، وتی کم وسائلی توکا کستیں، وتی محنت ءَ را کستیں دیما ببریں اور محنت ءِ پشتا انسان ءَ را یقیناً کامیابی رسیتیں۔ انچو کہ ڈاکٹر جان ءَ وتی گپاں توکا گوشتگ، بلکہ بلوچستان ءِ توکا چوشیں ہند و دمگ نیستیں۔ چہ بلوچستان معاشی حوالہ باز پسماندہ علاقہ ءِ، بلے بلوچستان ءِ نوجوان ءِ کہ وانگ ءِ مقصد ایں، آئی مقصد صرف اور صرف آئی بزگی ایں، آئی درتہ پچی ایں، آئی لاچاری ایں۔ تو من تئی پروگرام ءِ توسط ءَ چہ بلوچستان ءِ تمامیں کستیں نوجوان، ورنا و زہگاناں گوشگ لوٹاں کہ آ وتی بزگی ءَ، وتی بلوچستان ءِ کستیں محرومی ءَ را اور وتی مات و پتانی کستیں خدماتاناں بچاراں و آہانی برورد ءِ واسطہ سخت ترین محنت بکناں، یقیناً ترا کامیابی رسیتیں۔ من تئی پروگرام ءِ آخری ءَ صرف یک چیز ڈاکٹر صاحب گوں تو شیئر کنگ لوٹاں، تئی آڈینس ءَ گوں۔ منی جند ایس ایم لا کالج ءَ وھدے کہ LLB کنگا ات، تو اودا گڑا یک پیریڈ است، اودا مئے پروفیسر صاحباناں کستیں لوٹارینت کہ تو بیا پریزنٹیشن بدے۔ ہاں۔ تو من بالکل مرچی یک گپے ترا گوشیں کہ مرچی ما 10,000، 20,000 آڈینس دیما اوشتیں، اسپیچ کیں، گپ کیں، من موٹیویٹ ہونا۔ ہاں۔ آئی مستر ریزن منی کسیں سیاست ایں کہ منارا اے تربیت داتا۔ ہاں۔ و من ہما اسٹوڈنٹ بوتوں کہ من تعلیمی ادارہ کو وانگا، بلکہ بوتوں من کلاس کو پاد اتکگوں، منا پریزنٹیشن دیگ ترستا۔ ہاں۔ تو من جدوجہد کتا، من وتی خوفا را وتی کستیں کمزوری جوڑ نہ کتا، وتی طاقت جوڑ کتا۔ و گھبراہٹ ءَ را وتی در کتا، اوشتاتگ۔ الحمدللہ مرچی کستیں ما گپ کت کیں، نشت کت کیں، ونت کت کیں، اظہار کت کت کیں، جی۔ وتی رائے دات کت کیں۔ گوشی ءِ مراد سر ہمیش ایں کہ تو وتی کمزوری ءَ را وتی طاقت جوڑ کن، ہاں۔ وتی وسائل ءَ را وتی مجبوری جوڑ مکن، وتی وسائل ءِ بنیاد ءَ وتی کمٹمنٹ ءَ را مضبوط کن، انشاءاللہ تعالی ترا را کامیابی رسی، تو بلوچستان ءِ بہتر مستقبل بے، تو وتی قوم و راج ءِ کسے رہبر بے و قوم ءِ دیم ءَ برگ ءِ واسطہ بلوچ سماج ءِ توکا، بلوچستان ءِ توکا، جنکو باں چاہے بچکو بہ باں، آ انشاءاللہ تعالی آؤکیں وقت ءَ وتی کلیدی کردار ادا کت کناں۔ باز جوان۔ جی شرپداراں، ایجوکیشن سرا گپ بوگا ایں، خاص کر نوجوانانی حوالہ تو لازم انچو کہ وتی مجبوری تو استاں، کمزوری لازم انسان ءَ بی، بلے آ کمزوریاں وتی مجبوری و لاچاری یا بہانہ مکاں، آئی پشتا کار کنگ ءِ ضرورت استیں۔ تو ڈاکٹر تو ہمے نوجواناں چے کلوہ دیئے یا چے دزبندی کنے یا مات پتاں، پرچے اے حالات توکا ما نوشیں کہ مایوسی استیں، باز ورنا دیما شتگاں، بلے لہتے انچیں ورنا استاں بے روزگاری وتی بہانہ کناں، غریبی وتی بہانہ جوڑ کناں، اگر بہانہ نہ اصلاً، بلے آہاں وتی مطلب بشیں کہ مجبوری بیان کناں تو لازم آپ دیما نیاہاں، تو آہاں چے گوشے؟ سر، انچو کہ چیئرمین صاحب گوشتا کہ بھئی مایوسی کفر ہے، باید مئے نوجوان نے کلوہ کہ مایوس مہ بی، وتی اسکلز ءَ، وتی ٹیلنٹ ءَ، وتی صلاحیت ءَ تو دیما بہ بے۔ مطلب کامیابی انشاءاللہ تئی نصیب ءَ، باید ہمت کن۔ بلوچستانی خاطرا وتی قسم پرسی، مطلب، اے غریبی مخلوق، غریبی مخلوق خاطرا، وتی قوم خاطرا باید ہمت کن۔ باز جوان۔ بور صاحب، تئی لک منت کہ شما اتکے مجلس زیبدار کو، ڈاکٹر طارق صاحب، تئی ہم باز منت۔ جی شرپداراں، اش ات مئے مجلس کہ ما بلوچستان ورنانی بابت گو تو لازم الما کار کنگ ءِ ضرورت استیں۔ تو ہما مردم کہ آ تعلیم یافتہ آں یا ایجوکیٹڈ آں یا آہاں شعور زانت استیں، آ وتی دمگ، وتی علاقہ کار بکناں، چونکہ بوہیر سالزی فیسٹیول ءِ روایت ءَ کتا، ما وہد نہ رسیت کہ آئی بارہ جست بکنیں۔ ہمے بعد سیاسی تنظیم یا فیسٹیول ءِ روایت ءَ ہر ڈسٹرکٹ ءِ توکا بکناں تاکہ نوجوان موٹیویشن و سکین برسی و ادب و زبان نیمگا بیاں۔ شرپداراں، گوں ہمے دانکاں مروچیگیں مجلس ءِ کارمستر کلیم اللہ بلوچ، مہماندار ڈاکٹر زاہد دشتی و ہمے وڑا مئے انجینئر محمد قاسم و منظور بلوچ ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ۔ First the headlines.